भाई यारो मैं यारो मैं कई बार मैं खार मांगू एक मैं पीना ना मैं खार जड़ा अक्सर ऐसा तुसा लगया कितनी दफा मैं पीन छुपा दा जाना छोड़ जाना फिर कुछ टाइम गुजरना फिर खता कर जाना उस्ताद करम आने के बालक इस तरह मैं क्या करना रे यार मैं कई बार मैं घर वांगू तोड़ी देख के अपरे बातोबा ए ना फरमान लायक आ
آج تک سار نہیں گئے گھر جا بھئی دامن ایبن الپریا غلام عیسیٰ رب معاف کریا مہربانی تیری رب سونا جس نے قبضہ قدرت ہر جندار شاعری روح ہے تمام تعریفا تمام صفتاں لائق اس نزاد او جو چاہے او کر سکنا ایک التجایا شعر پیش کرنا میں آواز دیا کیا اڑا گناہگار گناہگار بدکار شک کوئی نہیں گناہگار بدکار شک کوئی نہیں میری عرض کری منظور نہ ہو بھیج دو جا بھیج دو جا وچ نہیں کوئی گزر میں نو بھیج دو جا وچ نہیں کوئی گزر میں نو کیونکہ مجھ میں بھیج دو جا وچ نہیں کوئی گزر میں نو کیونکہ مجھ میں کافی قصور مولا لیکن آکھا کہ دو زخ جانے آ دو زخ جانے آ میں نونا وے کھلاوے دو زخ جانے آ میں نونا وے کھلاوے آئے سوڑا عربیوں پاکیا نور مولا امتی امتی ہے میرا ضرور مولا او دیکھو جو امتی دا لفظ سنیں گے او دیکھو جو امتی دا لفظ سنیں گے وہ دان ہو جا سی بڑا دور مولا نام دوزا نام دوزا بچ جانا وچ جانا نا بھیجنا تو خاطر یار دی قسم مجبور مولا نا میں دوزا وچ جانا نا بھیجنا تو خاطر یار دی اسے مجبور مولا بھائی کیوں تیرے مو دی گالی ہے گالی آو دی تیرے مو دی گالی ہے